C'est un plaisir de vous recevoir et pour vous présenter le staff pour l'entame de la saison prochaine, Inch'Allah, qui sera qui marquera notre retour dans la Botola professionnelle. Permettez-moi de vous présenter le chef d'orchestre qui officiera l'année prochaine au nom du club. Ce sera M. Marco Simonet. Très content d'être là, d'être choisi par le président pour démarrer cette nouvelle saison avec le retour du club, d'un club important au Maroc, comme Mohamedia, dans l'élite, dans les championnats pro. Donc moi avec mon staff, on arrive avec beaucoup d'enthousiasme pour cette nouvelle aventure. Je tiens à préciser que quand je dis moi, Moustaf, ce n'est pas moi, Patrick Leguen et Stéphane Bortou, mais c'est aussi justement Saïd, Tarek, Rachid et Nordi, parce que c'est mon staff. Donc c'est mon staff. J'aime beaucoup le football marocain parce que c'est un football technique, c'est un football où il y a beaucoup de talent à niveau individuel. C'est un football qui doit améliorer sur le plan tactique parce que je pense que c'est un peu le défaut du Maghreb, des championnats comme le Maroc, comme l'Algérie, comme la Tunisie. Mais comme j'ai dit à mes joueurs, si on part avec une disponibilité de vouloir travailler et apprendre cette partie du football, que c'est la partie tactique, je pense qu'on peut avoir beaucoup de satisfaction. كما كيعرف الجميع بان فريق شباب محمدية عنده واحد بروجي كبير اللي قدم عليه السي هشام ايتمنى اللي من المجيء ديالو هو فريق شباب محمدية غادي في حق التصاعدي بحيث انه جا ولقى فريق شباب محمدية في فريق الهواة وقام بواحد مجهود جبار باش يوفر جميع الامكانيات لا من ناحيه البنيه التحتيه لا من ناحيه الامكانيات الماديه باش فريق شباب محمدية يصعد عام بعد عام الى الاقسام المواليه بحيث ان فريق شباب محمدية في الموسم الثاني حقق الصعود والان دابا فريق شباب محمدية في القسم الوطني الثاني ولكن الهدف ديالو الكبير هو القسم الوطني الاول اللي ان شاء الله هو من اجله رئيس فريق انتدب ماركو سيموني في هذا الموسم هذا باش فريق شباب محمدية يكون في اعلى مستوى وبالتالي يحقق الصعود من طبيعه الحال بمساعده سي رشيد روكي اللي عنده درايه كبيره عن البطوله الوطنيه وغادي يمدوا بجميع المعلومات وجميع الاشياء اللي غادي تخصه بحيث انه هو مدرب جديد على البطوله الوطنيه. الجدي تاع شباب محمد كما كيشوف الجميع هو اول شيء كانت استعدادات اول شيء مبكره الحمد لله كانت منذ بدايه اول شهر يوليوز فاول سنه كنبداو بشكل مبكر لان الموسم عارفينه يكون شاق. اما الجديد من ناحيه التقنيه فهو استقدام السي ماركو سيموني اللي هو غني عن التعريف، الكل كيعرف ماركو سيموني كلاعب عظيم اوروبا، دار تاريخ كبير مع فريق السي ميلان، وانا شخصيا كنتكلم عن نفسي حصل لي شرف كبير انني كنت متواجد معاه كمساعد لماركو في فريق شباب محمديه، فهذا غيعطي واحد الاضافه كبيره ان شاء الله لفريق شباب محمديه لا من ناحيه تطوير المستوى تاع الفريق او تاع اللاعبين، بالاضافه ان السيد الرئيس هشام اتمنى قدم على مجموعه من الانتدابات، بالاضافه اننا احتفظنا ب 18 لاعب من الموسم الماضي اللي حقوا الصعود مع الفريق، فكانت انتدابات يمكن 10 او 11 لاعب جديد مع الفريق، فهذا شيء مفرح وان شاء الله يمكن التركيبه البشريه قد تظهر من بعد المعسكر اللي غيكون بعد فريق مدينه الجديده، ان شاء الله غيحاول السي ماركو انه يبحث عن التشكيله اللي يقدر يلعب بها هذا الموسم هذا، لان كما كيعلم الجميع شباب محمديه عينوا على الصعود وغيكون موسم شاق بكل صراحه لان جميع الفرق تستعد شباب محمديه، جميع الفرق تتكلم مع شباب محمديه، فنتمنى ان شاء الله ربي يوفقنا لان الامكانيات موجوده كل شيء موجود، لكن نسال الله التوفيق ان شاء الله.